چوشیں بے یائیں قوم گڑا بجن و گلین و بجن و گلین و انگہ مچیں۔ من گوشیں درائے چہ منی ہوٹلا۔ چوشیں بے یائیں قوم گڑا۔ واہ اڑے واہ۔ اڑے خانہ خراب، چائے بیار بچہ ہوٹل۔ بلے خان، پیداکیں پیارے۔ ایشن کہ من جان۔ اڑے خانہ خراب، یہ چائے تو آرتے، یہ پورا شربت ہے۔ ایشن من پانے یکا جان۔ نوں تو چکو کائے باریں۔ بابا سیدک پروشگے شرے۔ ایشک کہ پانے یکا جان۔ من نوں چون بکیں؟ سیدک، چیا پریشان ئے؟ ترا پان و چونہا گون نے۔ کاٹی، کاٹی، بجن چہ کاٹی۔ یار کہ کاٹی، کاٹی، کاٹی۔ ہر کس تو راست گوشی بلے وتی راست گوشی بل۔ کہ کاٹی، کاٹی، کاٹی۔ اے سوچ گلے آس داتا ای لیبے، لیبے توکا اشارہ بازی، اشارہ بازی۔ کچے اشارہ بازی کنے۔ اے لیب ہمے وڑ بے۔ آس داتا پتانا، لیب ہمے راست گوشار سرے۔ کہ کاٹی، کاٹی، ہر کس سرے اوشی برتا کاٹی، کاٹی۔ بیتا بیا لیب کن، منا چہ لیب سریں، وت تو لیبی دیمی نئے۔ سوت کئے وڑیں لیب آرا، ملکی ہمے چمچاں پٹینتا نیست کہ منو پٹن چائے بگریں بورے سیدکا۔ ہاں۔ آ، یما کسکی۔ بسم اللہ، بسم اللہ الرحمن الرحیم۔ کلاما چاہی چونی بلائی بو۔ چے بلائیں ترا، تو منی جند و کوشت۔ واہ اڑے واہ، بے سدیں بلوچ۔ آ تئی سرا لیک کپتا، تئی نازاکیں جونا اے دیم و آ دیما چونڈیت۔ انگت ترا موری من گوشاں نوا، نا کہ ترا شمی ورگی کلیت۔ انگت تو من گوشے ترا چے بلائیں؟ واہ اڑے واہ۔ اللہ، باٹا سرے تا گڑا جنا، ابو می سر ترکے۔ سادو کم شتو زور، اللہ، اللہ، بو، بو۔ تو کان میں نے ترا نو چکاریں، یہ تو وز زانا۔ پشتا انگہ سوچگا ایں۔ او، ترا ڈے کلام پہ چوشیں گوڑے جنک، ادری۔ بیتا مرچی منا چورا مداشتی، مرچی من ہوٹل والا ٹھوکر ٹھوکر کتگا۔ ہما وڑا لٹ بیتا آتی، ایشا من ستے ناس کتگا۔ کان، شر کت تو اشرا چا، دگہ پدا نوشی مسس کو جائیں۔ ایشی منا چہ پیشوکی جا گدری، چوشیں جنک ہما منی پشت سوچگا ایں۔ اے وڑیں گیان یادی میں غریبانی پلو ڈالا کتگا۔ ہر جاہ بس ہمیش کنا کہتیں کہ شکر گرانیں، شکر گرانیں، شکر آزمان ء سریں۔ کمو وھد ء چہ پد اے گران نھادی مئے وڑیں بازیں نوجوانانی مرگ ء سبب بنی۔ نوں مارا شمارا اے نیمگ ء الم ء زنڈیں آوازے چست کنگ لوٹیت۔ خیر، ما ہرچی بکناں ہچ نہ بیت۔ روچ پہ روچ گران نیادی گیشتر بوان انت۔ انشاءاللہ ایر بیت۔ یک روچے کیت، ما شما وتی جہد ءِ تہا سوبمند بیں۔ واجہ زور بردوکی ماپ۔ شمئے وڑیں مردم ہر دیوان نندی اول گپ وتی جندے بارہ ءَ، دومی گپ ہمشی گران نہادی تو گران نہادی، گران نہادی۔ واجہ اے گران نہادی ما شما وتی سرا وت آرتا۔ واجہ ما شما روان دکان ءَ چیزے زورگا، دکان والا کہ چیزے 100 کلدار کٹا کما 100 یک کشن دیما دور دیاں۔ ما جست نہ کناں ہبا تو چیچکا زرتا و مارا چیچکا دیگا ئے۔ آ کہ 100 نام آگے ما ہود اوشتن 100 دور دیاں۔ نو شما بگوشے، اے وڑے گران نہادی نبی دگہ چی بی؟ شما مفتا مئے وڑے غریباں دلا آزگ کنے۔ چو منی پیما یا بزی بزورے یا ہرے۔ بز شمار شیر جاگہ شیر جان، روگن جاگہ روگن۔ ہر شمے سواری بدلیں۔ بارے من چاریں چونے گران نہادی بی۔ واہ خانہ خرابے، تئی بروتانی ایڈیا بوتا۔ تو سک زبرے گوں تئی کلاہ۔ سک زیادہ دیما شتگے۔ واقعی تو بلوچے۔ بل مئے سنگتاں، چور راست گوشی، انو ہر چیز گرانیں۔ پیارے تئی زراں شک و صبا دئیں۔ شر سید جان، گڑا تئی زر گار و نبی۔ یکی وشنی وابا مارا کشت۔ مسلمان چاو، ہاں؟ برن سنگتاں، وتی بے سودیں گپا کہ زور بردوکی ماپ۔ ایشوما سجی ہوٹلے مردمان تاچین تو نشتا۔ اللہ اللہ۔ ادا کس نے؟ تو چونا مزنیں سبکیے۔ پیارے گارے، اے دنیا تو سر من چار چیزے عزت کن۔ اول منی جند، دومی منی پس، سیمی منی ہر، شوم چارمی تو ئے۔ انگو ہانگو نکن، ایشان لسٹ دارو کائے۔ ابو، ابو، قربان من مسکرا کنگا اتوں۔ منی پر تو من چائے کاری۔ ہاو تو ہنچو گوشئے، چاہ ما ہنو وارتا، بل تو کارے بیار مرد وارتے گوں۔ اگا تی دل نکشی و بلی، شکر چونا گرانے۔ بزاں ہمے یکیں گپ منی سمجھا نے، جہلا بالا شکر گرانے، شکر گرانے، شکر اوقات چے کہ شکر گرانے۔ یار جان تو ادھر جنجال وقت آرتا نو بیارے۔ تو چی گو کہ شکر گرانے؟ شکری مرگ اتکہ کہ گرانے۔ شکری اوقات چیے؟ ما ہنو کارنی تی ہوٹلا بر چون گرانے شکر؟ کلام نجا شکرا۔ شکر چون گرانے؟ واہ، اڑے واہ۔ چکا نوبو۔ جہلا بالا شکر گرانے۔ چے؟ بیچارگی چون توئے؟ بیا، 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 بیا۔ مرگ گو کہ بیا، اگاں منی نام ء عزت سر نہ گرے، گڑا من توار مکن۔ اگاں منی نام ء تیوگا نہ گرے، کم سے کم ایچکا بگرے، محمد، عبدل، چورا، بلوچ، گشکوری۔ چے؟ اینکرگے نام؟ من کہ تی اینکرگے نام ء بگری منی جند ہمے مچیں بی، ہمے چے گوشنتی، اٹ ٹک بی میری۔ منی باری اٹا ٹوکو بشار یا کہ میدا ٹوکو بشار۔ مرچی من ترا شریں راہ روینگوں۔ ملکی تو وتی چیرا کتا۔ ترا کلام نہ تو سک گرانے۔ مرچی من ترا بڑی بازارے گا۔ چکی ما کم میدا دردائیں۔ اے نہ ترا کلام نہ اردائی جہلا بار شکر گران، شکر گرانے۔ اللہ ابو ما کم پوپ دردائیں، اللہ منی میدا۔ ترا۔ چوں تئی رنگ ایر رچاں جانا۔ مرچی مطلب بری ہوٹل بر تو چون گرانے؟ ابو، چورا برا ہوٹل ما تو گرانے نا؟ چلا شکر گرانے، شکر گرانے۔ اللہ۔ چے؟ اشن کہ شکرے، شما گوشے شکر گرانے، شکر گرانے۔ اے من چہ لوگا یکیں دستا کوپگا انو پیدا کو اینو کجا گرانے؟ من نگوشتہ اے سویٹ شکر۔ واڑے واہ، من گوشتہ چائے شکر۔ اے کہ شمارا گوست پروشاتی مپت ناحق منا کشتی۔ اے کہ شما منی حقا ما چٹاتے شرتریں۔ چہ مدے لوگا منا بڈے کتا کہ شکر گرانے، شکر گرانے۔ ما وا ہچو بد ہوں نیاں۔ لازم من عزتی و ہستیں بازارا کہ ہچو مردم منی ناما گراں۔ سلام علیکم زنگی۔ وعلیکم سلام مزار۔ ہاں زنگی، تو نوکی روگا کتاب جاہ ءَ؟ ہئو، ما ہمشی انو پارگ بوتگاں۔ رواں باریں کتاب جاہ کتابے چاریں۔ تو چی در برت باریں؟ من مرچی راجدپتر ءِ بابت ءَ چیزے ونت۔ نبشتہ کاراں ماشاءاللہ باز وش نبشتہ کتگ ات۔ باز جوان یار، باز جوان۔ اشی ءَ گوں شوقے گوں دربر و ایدگہ سنگتاں ہم سرپدی بدے، دانکہ اشی بابت ءَ شری ءِ سرا سرپد بباں۔ شری من جنزاں گڑا دیم پہ کتاب جاہ ءَ۔ وشیں گڑا تو روئے کتاب جاہ ءَ، ما رئیں گسے نیمگ ءَ۔ چچ براتے؟ نوارت تو کا؟ کلامے لالکا بجنات۔ بانگ تینگتی درائیو نہ کن۔ چوشیں کلام جتگیں جنین، شلوار ششتا پشکیریں۔ تو ما ششتین یا پارگیا۔ پہ جنین زندگ نہ اوں۔ اے کلام ءَ شر، اے چورک نہ پیداکیں۔ منی و انچیں قسمت من کہ آسا روک و کئی مہلوکاں ہیر دیان پیداکیں۔ اے شومیں دلپل منا دیتا، مردم ہے وڑو کن۔ دلپل، او دلپل، تو بیا گرک بو۔ دلپل، بختاور من ترا ہنو دی تو کنڈی کرا تو پترتے لوگا، من تئی نہ تو گوہارے جست تو لال بی بیا، یہ تو چوکو۔ دلپل بزگا شری ءَ چیر من چیر کن۔ اے کلام جتگ بیت یک وارتی۔ مرچی لالکا کلام جتا ادا نئیں۔ ہمے چنکوکا من گوشیں گرادی ورین۔ آ کلام جتگ لوگ ءِ دپائیں۔ دلپل، دلپل دروازگ پچ کن۔ او دلپل۔ من گوشیں پچی نہ کئیں۔ میں مر کے پچی نہ کئیں۔ یہ۔ بختاور ما وترا ہنو دی تو کنڈی کے پات کو لوگا پدرتے۔ دلپل دروازگ پچ کن۔ او دلپل۔ میں مر کے پچی نہ کئیں، نہ کئیں، میرے تو۔ ما ہاتکو گوہار لال بی بی چارگا۔ تو کہ لوگ دپارا بست، ما ہوتی راہ گرین رہیں۔ شر گڑا وشیں۔ دلپل ما ہوتی وڑا دائیں نو، ما کجا رہیں، ما ہنو کائیں، ہمشکا ما ہرابندی تر کلام نہ جان۔ من گوشیں یہ بزگا شد۔ پچی بکن مارو گرما کوش۔ شر بو کہ شد۔ دلپل، دلپل، میرے تو دلپل گوشی۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ یا اللہ، یا اللہ کر، یا اللہ کر، یا اللہ کر۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ دلپل۔ کلام جتا اسٹیں بکے میں من نزانی چیا چونے بکتی۔ ہمیں کہ آس روکو بھی معلوم کہ واری درو نے ایر دیانے پیدا کی۔ دلپل، ترا گوشاں قربان بر تیار نے، من توشی بدے گوں۔ دلپل، راست سے گوا لال بی بی چونے؟ منی کلام زان ترا و لال بی بی، منی ٹیم پہ چکر رگا۔ دلپل، پورا سوچا گے بوئیں، بٹ نہ سوت۔ دلپل بٹ تو تی ٹیلگا کونو چی انگو انگو چارے بیا ورنی۔ شومیں دلپل بٹ سوت۔ تروزت شر شر را، ڈنا برگائے، شر نکائیں۔ چورا کم بیگلائے شتر بٹ دنگو۔ کم تعریف بی۔ پدا تو کاشو، بلکہ بٹ نہ دنگو۔ تروزت کا انسک بھی حال کتا۔ دلپل ہمے بٹا بر ورنی۔ دلپل۔ دل پول، تو و شر مرگ کتا، ہمے بٹا بیار ورنی نا۔ دل پول، نازاکیں بٹے سوتکے۔ ارے روزی مردم چو سوچی، بیارے ورنی نا۔ دل پول۔ بیا ورنی۔ بیا کشی۔ دل پول، مردم روزی ءَ چشو کن۔ گوالال بھی جوڑ ئے؟ شری جوڑ بوتگ ئے؟ شکر، تو چون ئے؟ ترا اللہ جوڑ کنات۔ دگہ لال بھی تو جوڑ بوتگ ئے؟ شکر الحمدللہ۔ اللہ ترا جوڑ کنات۔ دل پول، او دل پول، در تعلق نیست تو چور جن لوئی دیما داتا۔ دل پول تو چورا آپ داتا۔ لالک برو چہ منی دیما پادا۔ یہ لالک مترک شی پادا۔ کلامے بجا ہی چونی نواہگی۔ ہر یکی لانک بستہ پہ ہمے دوارگا۔ دل پل، شنکو چکا ترا چو زہر مگر، چک دعا بدو کنا۔ مرگ۔ پادا چہ چی پادا، پادا منی دیما۔ من ترا چی کو دل پل، تو من سر زہر گتگے۔ من گوشی پادا چہ منی لوگا۔ پادا۔ دل پل مردم ہی وڑو نہ کن۔ پادا۔ پادا۔ شر شر دل پل ما ور نہیں۔ مرد ہی وڑو کا۔ پادا۔ ما ترا گوشی برو چے نا برو۔ پاچ کا تی شر۔ گوالال بی بی اے۔ پاچ کا گوالال کے۔ لال بی اے۔ گوالال کے۔ لال۔ لال کے۔ تو ارک پاچ کا۔ پاچ کا۔ مرد ہی وڑو تو ور رہا۔ پاچ کا ہوتی۔ بس بس کلا کنے ہو۔ من ترا گوشی پاچ کا۔ بس بس کلا کنے۔ درا چہ منی لوگا۔ سارے دل پورا ہو گئے، مرد یہ پاچ کا۔ دل پورے۔ من ترا گوشی پادا۔ دل پورے تو مزہ شکو۔ درا چہ منی لوگا چے بلا انت چے۔ کلام دے۔ ارے من روگاں چے دل پر مرد تئی وڑا کن۔ سارے دل پر آرام دے، بس کی بکن۔ بس کی بکن۔ درا چہ منی لوگا۔ درا چہ لوگا۔ درا چہ لوگا۔ درا۔ بوتر کلام بجن، شمئے گواری چہ زندگیں درونے، بوتر کلام بجن۔ کلام ترا گوں وتی ارانا جنتے، مرچی دیم تو باز منی لوگ ء دپ بیا۔ ہمے کہ من چاول تو شاپ روکئیں، روچ یکے چے دیما دروکے، یکے چے دیما دروکے، تو مرچی دیم بیا منی لوگ ء دپ ترا کلام و جن۔ واجہ سوالی، یہ ایر محمد نہ؟ او، ایر محمد ہے۔ ایر محمد، ادا بیا۔ بلے پیداکوں۔ سلام علیکم واجہاں۔ وعلیکم السلام۔ واجہ جوڑے، ڈڈے، طبیعت وشیں؟ شکر اللہ ء۔ واجہ ایر محمد، من ترا یکوئی گندگا اوں۔ تو آ دکان ء در اتکو، اے دکان ء پترتے۔ اے دکان ء در اتکو، اے دکان ء پترت، ترا ہیریں؟ ہیر انت کجا؟ واجہ سید، مارا اے گران نہادیں وہدا ہیری کتگ۔ من پہ نیم سیر ٹماٹے واسطہ اے دکان و پرا دکان اوں۔ من گوشیں دکانے ء کلدارے ہر کلدارے کم بہ بی۔ بلے ادا کلدارے ہر کلدارے پیر۔ ایر محمد، تو سیٹھ شکری دکان ء برو، چماٹے جستا بکن کہ نیاد چی ایں؟ وش واجہ سوالی، وش سید۔ وش ایر محمد۔ وش نئی باش۔ اے چونیں نوبتے مئے سرا کپتہ؟ سیری ٹماٹ زورگ نہ بی، اوشی شکری ءَ برو۔ شکر ءَ کلام ءَ جتو گنتریں گران بہائے۔ آ ہوں 180 ءَ کمتر ہوں نہ داں۔ باریں من رہیں شکری ءَ روگا اوں ہمیشہ با۔ شکر، سیر ٹماٹ چیچکا انت؟ 80 ایں۔ پکو، 80 و گران ایں۔ من اللہ بگی، من وت کہ 75 ءَ زرتگاں۔ مسئلہ ہی نہیں۔ تو 78 کلدار بدے۔ شریں گڑا نیم سیر بدے۔ بچا شکر، اشانی زر بلے منا انوں گون نے، اشانی زر من ترا صحبا دیں۔ مسئلہ ہی نہیں۔ تو چو جلدی جلدی ٹماٹر ءَ دیگا، تو چی من زر دا، من ترا اشاں صحبا دیں۔ گونڈو تو کئے چکے؟ واجہ من دلمراد ءِ چکوں۔ تو زاناں اسکول ءَ نہ رو وانگا؟ اناں واجہ۔ اڑے پرچا؟ تو وتی سنگت ءُ براتاں بچار، پہ وانگجاہ وانگ ءِ واستا روگایاں۔ تئی دل نہ لوٹی وانگجاہ بریں پہ وانگا؟ واجہ کول ءُ پتیگا مئے دل باز لوٹی بلے ہرچی پوشا۔ واجہ منی پت پہ کچک روزوائی اے گران نیادیں وھدا دو وھد ءِ نانا شوہاز کن۔ گڑا نوں واجہ تو بگوش، اے گران نیادیں وھدا مئے وڑیں گریب کجا ونت کن؟ راست گوشئے لالا، اے وھدا مئے وڑیں گریب کجا ونت کناں؟ مارا چو گوستگیں وھد ءِ وڑا نندگ ءُ چارگی نہ انت۔ نوں مارا اے نیمگا الم یک آشوبی جھدے کنگی۔ کلام ءَ اے کئی پسیں؟ کلام پسار بجے سجے کلمیر سیبلوکی تباہ کتگ ات تو میرا آتے گو پسیا۔ اے و چورئی پسیں، کدی بچہ ہری الائیں، کدی بچہ پسی الائیں، ایشاں منا کشت۔ کلام چورا نہ جا، انو پسے بریں۔ کلام چمپلی منی سست۔ کلام اش پسانہ بجنات، اش منی باغ تباہ کو۔ کدی بچہ ہری الائیں، کدی بچہ پسی الائیں۔ ہنگا گوشی چم منی پسا شتریں پس نے۔ کلام جتا گوتی کلام جگیں پسا۔ یا گھر بو کشت و ایری کو منا۔ بچہ چورا، تو گوں ارے بہا ءَ بلائیں ملار چست کت، تو شالا سک سیر ئے، تئی لوگا زر است۔ سیدک لوگا، لوگا دارے پیتے کلدارے بسوچات۔ گڑا کلام تک، ترا تربت ءِ بینک ءَ زر است۔ سیدک تربت ءِ بینک ءَ، تربت ءِ بینک ءَ منا کلدارے آرام بات۔ گڑا ترا بلیدہ ءِ بینک ءَ الم ءَ زر بی۔ بلیدہ ءِ بینک ءَ؟ بسوچات ای؟ سیدک تئی دپ کوہ ءَ سک بات۔ بلیدہ ءِ بینک منی قسمت ءَ باتاں۔ بلے ادا منا سک دیر ایں، من روگا نہ اوں۔ تو اے گپ ءَ یلہ دے۔ بار دگہ تو حال کن وش ءُ جوڑ ئے۔ محمد چورا، ما اشکتہ تو وھدا سک ٹیٹ بوتگ ئے۔ سیدک وھدا کجا؟ ما وا ہنگا ٹیٹ اوں، منی ٹیٹی ءِ حالا برو شکر ءُ دلپل ءَ جست کن۔ شکر ءَ من شو لوگ ءِ توکا جا جا چو ہریگ ءَ لٹ دا، کس ءَ منا جست نہ کو۔ دلپل ءَ ہوں انچو۔ بچکی نہ کنے ہو۔ بچکاں وتی یار۔ بچکاں وتی یار۔ بچکاں وتی یار۔ اے رات گوتی دروگاں۔ اگاں گوشی کہ منی واجہ پسا مجنی، واجہ، واجہ مجنی، واجہ۔ پاگا ہاڑال۔ کلام جتا گوتی پسا۔ ایشی منی باغ چٹ کتا، ایشی منی باغ تباہ کتا۔ بیتا تو گپا گوش من چی گپا گوش داری؟ تو منی گپا گوش دار، دگہ پر نہ منی پاس۔ ہر روچ منی باغ آئیں۔ ایشی من گس کے دلا داتا۔ مار گو کے ارے۔ منی واجہ تو کوکار مکئے دے ہمساہگ چارگ دگم پرا منی پس وعدہ کہ نیتیں۔ تئی پس اوکے، تئی پس چون نئے؟ چون تئی پس نئیتیں؟ تئی پس ہر روچ اوکے، ہفتہ و چارشنبے ڈگارے توکائیں کہ منی پس نئے، منی پس نئے، اچ کئی پس کہ تئی پس نئے؟ منی واجہ نیتیں واجہ۔ نیتیں، چون نیتیں؟ ایشی مارا کشت ایک پسا واس۔ نیتیں۔ واجہ منی پس دگہ پرا نیتیں، تئی پس نیتیں۔ اٹی بہکے، تئی پس چون نئے؟ ار، شر کشتی پہ جنگ ہوا۔ تاب گراتے۔ لٹی بلے بے تاب شر لٹا پروانی۔ ایشی پوستی نہ گوجی پوستی۔ چمپلے عمری سستو۔ اوہ، جند منی کشت۔ سید کواشو۔ ایشی ءَ مرچی مارا رسوا کو، کلانتگ ءَ لوگ ءِ توکا اتک مار جتی و شو۔ اے کلانتگیں سید کواشو۔ او سیدو! او سید! اے شومگی تتک و شو۔ اے کلانتگیں بے تاب اتک مارا مہمان دیما جت و شو۔ اے سجیں بازار نوں ما رسوا مکن۔ بیا گرک بو۔ دست ءِ بے تاب تو مارا ردے وارینت۔ وتی من ءَ بازار ءَ ما گونڈکیں کماشکیں، اے بے تاب توشی مئے عزت نہ کو۔ اے سیدک مرو سجیں بازار ءَ ما رسوا مکن۔ من گوشی منا کشے بکش کہ 40 ءَ گیشتر نزورینی، نزورینی، نزورینی۔ تو چون نزورئے؟ مرگے نئے۔ من دکان سوئی جن مکن گڑا۔ 80 ایں۔ قیمت ہمیش ایں۔ زورئے بزور، نزور تر شاہ برا۔ منی سر پر نبی، زی منا چارشنبے وت گوشت کہ سیرے پیماز پہ شکر کرا 20 بہا کتا۔ اے ہمے زی ایں پیمازاں 40 ءَ گیشتر کلدارے نزورنی۔ تو نہ دیئے، من دکان سوئی جن مکن۔ من پیمازاں واپس کن۔ مرچی چہ دوئیناں یکی وم میرات۔ گندے ہمے چورا میمیری من وعدہ کہ من گوکی ایراتو کئیں۔ ایشی میرا گچ دروگی۔ نہ ما تی پیمازاں واپس کئیں، نہ ما ترا 40 کلدار زر گیشتر دئیں۔ او۔ شما حوصلہ کنے، شما یکی میتگ مردمے، شما یکی دومی گورجیگ پہ گورجیگ ءَ، آخر جیڑہ جند چی؟ زنگی جان، جیڑہ جند چو ہے وڑا ایں۔ زی منا چارشنبے وت گوشت کہ شکری کرا سیرے پیماز 20 کلدار داتا، اشت کن پیماز کا 20 داتا۔ مرچی 80 دے، نوں تو بگو، من میار یا کہ شکر؟ شکر چورا راست گوشی، تو چو چیا کنے؟ تو 20 کلدار پیمازا 80 چیا کنے؟ چورا، تو پیمازا ہم بزو، 40 کلدار گیشا کلداری نہ دیے، نوں اشانی من مانی نہ چلی۔ گوں شما کلیں واجہ و براتاں گوں دزبندی ایں کہ باندا بیگاہ گمانی میتگا بیائے و میتگے گیشتری مردماں وتی ہمراہیا بیارے گوں، انشاءاللہ ما اودا شمئے ودارا نندوک بیں۔ ما ہمے بابتا شمئے گوما لہتیں گپ و رپ جنیں۔ اودا ساڑی بوگ شمئے المی ایں۔ شما نوں شت کنے۔ ترا اے چلیں کلدار تا قیامت بڈایاں۔ او چورو۔ 4 کلدار واسطہ من گو سکی ءَ کارو دیاں، کپتوں جنے اکلا، توپان بوتوں، بیا نوکیں بان بنداں، نوکیں بان بنداں، تو مرتے پہ نوکیں بان، تو کڈو یا شر کلامے بجا۔ من تو نوکیں لوگ، نوکیں لوگی ترا دیم گوں کلام جتگ۔ کشتی جنا مارا ای جانی پما نبو۔ لڈو بیا نوکیں لوگاں، لڈو بیا نوکیں لوگاں۔ تئی لوگ ءَ را تاگرد مان نے، تئی لوگ ءِ سار شر نئیں۔ تو چیا کائے نوکیں لوگاں؟ کلام بجنات لالک ترا۔ من پہ جن زندگ نہ اوں۔ بزکاری ماتا ہما ٹیم ءَ من گو، مبو ادا زامات۔ من گو، ما ادا زامات نبی، من خودکشی کئیں۔ بکش وتارا، کلام جتا۔ دل پہ مرے کہ تینو جانی۔ کوپے نہ کوپے بزکا مانا یک۔ باریں ایشی چا گراستا نہ گراستا۔ باریں جنین چا گراستا نہ گراستا۔ پر وا۔ وا اڑے دلپل تی عزت تے۔ جلدی کن بزکا بواری۔ یکی متر حیران مکن۔ دگہ کے نے؟ ہمی چورک نام میتی۔ ایشی کہ یکی پیدا کہ اے کے بو؟ دلپل تو چہ وتی بختا کن، تو ہرچے بورگ بے یکی کیت، قہری ڈمانی ایشی آت۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ابا ماتا گو زر بدے شکر کٹتگاں۔ دان چوب دیم شکر کٹتگاں۔ ماتا گو زر بدے شکر کٹتگاں۔ شرمے نہ کن۔ ابا گڑا دگہ من چی کت کئیں؟ من نزانی جا وتی ماتی راشناں چون کن۔ باری بچا شکر اوں ہلیتا، باری بچا چاول اوں ہلیتا، باری بچا روگن اوں ہلیتا۔ من پیری نیم پا شکر ءَ، اے شکراں بال کو۔ ابا اگاں تو نیم پا شکر آورتا گڑا تو چار رندا چاہ لوٹتا۔ شر شر نہ لوٹی وازے۔ اے زر ءَ بزور برو شکر بگر۔ من نزانی اے شکر ءَ شما چون کنے۔ 2 کلدار بچی بلے بیاری گوں۔ ما رئیں گمانی میتگا، مارا زنگی لوٹتا باریں چے کن، دست سیٹیا مارا مکوشارینی۔ تو چیا من جاوید جان گٹا کپتگے، تو اے بازار تا ما شیر و رسوا کو۔ اما شما چیا یکیں و یکے دومی گوں مارتگے؟ اما تو بس کن۔ شک من برداشت نہ بیت، پاو کو شکر کارت، روچ شش شکر چاہ لوٹت، پدا من شکرم بال کو، شکرم بال کو، شکر تلاپا۔ اناں تو نہ وارتگ، منی بلک ءَ وارتگ۔ انگا گوشی من نہ وارتگ، من نہ وارتگ، من نہ وارتگ، من نہ وارتگ، من نہ وارتگ۔ روپی نہ چوشی ءَ چپ دستے۔ الا حول منی شومیں کچک۔ اما بل تو اشیا پاد رواں۔ سجے روچ ءَ چاہ دے ما آورت نشت پوپی ہمدا۔ اما پاد اچھا بل۔ زورے برو تی ماتا کہ کوشین نے۔ زورے برو۔ ظالمی نئے، ظالمی سر گاریں۔ لوٹ بکائے 5 کلدار۔ کان کجا زورگ بی؟ مرد دن ہمیں ہروکا و پسا بہا بکن، گرکے بکن، مرد ہمیں پسا بہا بکن، لاپی کپی۔ چے؟ اے ہمے بے عمری چورو نئیں؟ گوں وتی جنوزانی ملگاں؟ اے گوں وتی ہری گوشاں من تشے تب نہ کن۔ من کپمو۔ ہچ نہ کرزتگ روچا کورے۔ شر کلندر بجن ایشی منا کشت کے یا؟ مارا آپا گئے۔ جوڑ کے مرد چہ نہ کپی۔ ایشی ترا چون دور دا؟ منی چک، من چون کن؟ اے ملک و ظالمانی ایں۔ گڑا ما تی بیرا بگراں۔ بیرا گرے؟ او۔ اے دنا کے آ؟ شکرا۔ سیٹھ شکرو؟ آئی شکرو کامی۔ شر ہی انو ہنگو شو بلے جلدی واتر بی۔ مری ہاں دا پلے پشتا نندی، کہتے شریں ردی بگرے۔ اگا شمارا جتے، ما ہاں دا نشتگو کائیں گو جائیں نگو شریں۔ شریں تو بی میارے تو برو۔ شما شکری جنگا دو تیار ہے؟ کلام دگہ شکر چو گوکن دکان ہمکو روپی تو گونڈو اجا پروانے منا مجا شریں۔ کوکو مرچی چو گونڈو شکر پہ شکری کار بی مرچی۔ نہ کہ دگہ پر چیز گران کن۔ بچکا ہمے ساد نئے۔ ساد کمو ہما کشترا کشے، اے آپ ءِ توکا و نئے، ہما ہشکیں سیڈا گوزیتی۔ تو بچا شریں نابودی ئے۔ ہمیدا، ہمیدا شر کنے۔ ہمیدا بندے آپ ءِ توکا نہ گوزی۔ ما ہمدا نشتگوں ہمیدا ہوں۔ شمارا ہچ نہ کن۔ بچکاں تیار بے، شکر پیداک ایں۔ بچک کشک پیداک ایں۔ اللہ مرتوں، مجنے گٹ بے، مجنے منا، مجنے۔ بچکا بجنے۔ گران کنے تو کمو برے چو۔ مجنے گپ میں من نا، مجنے اش، اش دپا لگ گئے۔ مکا گپ پترا نا، دورا تو اللہ شے دوست دے میں گا گپ کو۔ بس بجنے، ٹیٹ بجنے۔ انتو سا ہمشہ ہم آگے انتو، تو، تو، ہیٹ نہ کر دیتا۔ ہمیشہ رہے تو کورے۔ کلام جتگا بزو۔ یا، یہ چا دلا جنے۔ ہیٹ نہ کر دیتا۔ برو ابا چورے تی ٹیلگا کشا گتر کورو بے۔ بس انو شما من زند کو وا، شما کیا پن ماتا؟ ہک شما می حقا ما چٹاتے۔ اللہ شمارا مردم جہندو مکنا، مردم مردم ہیرو لکا۔ اللہ شمارا جست بکنا تے بوشت شما۔ ہیٹ شمارا من درست نزانی کہ شما کئی چکے۔ اگا ما شما لوگا نیاتکا۔ ہیٹ شمارا گوز پروشاتے شتریں۔ حقا ما چٹاتے شتریں۔ مردم مردم ہیرو لکا۔ ایک شمارا کہیں تی۔ اے چی؟ گوس بگی شتریں نوشئی مردم، مردم مردم چوشکا۔ اے کہ شما منی حقا ما چٹاتے۔ بارے منا کس نہیں۔ بلائیں سیٹی اما۔ یکی بگندی بازارا گنتو رسوا کن۔ منا مچکے گونا کوا شکا۔ منی حقانی دوستا بکن اللہ۔ ہاں، یودا کپتا۔ گوس یا پوشا شتریں۔ ایٹ شمارا اشانا بارے آپ نہ لگے گوں۔ ایٹ اشاں مردم پردم کس نیست، سب تو شروع کہیں۔ بیتا شکر۔ گوشن کو بلے جو دے بیائے کنی برات میں تو نگا۔ کہ جو دے بیائے کنی گوار میں گزنگا۔ لڈو لاڈو، لڈو لڈو لاڈو۔ میتگ ءِ مردم ہمیش وتی گپاں بجاں۔ سنگے چونے ناکو راست گوشی، وتی گپ ءَ شروع کنے من گوشی۔ مرچیگیں میدہ مچی ءِ مول مراد اش انت کہ نوں اے دکان والانی منمانی نشلی، نوں مارا شمارا چیزی کنگی انت۔ نوں اے دکان والانی کرا نہ رونے سودائی ءَ ما شما۔ واجہ گڑا مئے میتگ ءِ مردم چی براں؟ ما وتی روچاں چو شپ بکناں؟ بچا گنوک مہ بئے، ما شما ہما وھدی بلوچانی چک ءُ پدریچیں۔ آیاں وتی زند چو گوازینتہ، برے پہ ناہ ءُ برے پہ بزانی بستگیں شیراں۔ اے نشتگیں درائیں مردماں پس ءُ گوک است انت۔ واجہ، ادا بازیں مردمے است کہ آنی کرا پس ءُ گوک نے، گڑا چے بکناں؟ منی واجہاں تپاک بہ بیت، یکے دومی ءِ چارگ ءُ دلگوش ءَ بکنیت۔ شما درائیں یکیں میتگ ءِ مردم ایت، گڑا شما اے جھد ءِ واستا ساڑی ایت؟ اناں واجہ، اگاں ما دکان والانی کرا سامان مہ زوراں، دکان والا گڑا وتی سامان ارزان کناں۔ ارزان بہ بی واجہ، شریں مہلوک پہ توشے بٹ ءَ لوگ پہ لوگ ایں۔ ہئو، دکان ءِ چیزانی زوروک ما شما ہمے میتگ ءِ مردم ایں۔ اگاں ما شما وتی پاداں بداریں، گڑا کئے رو سودائی کن؟ واجہ، چیزے مردم ہستیں ہمے دکان والاہانی پشتا لاپے لاپے رودینتگی، اے بارے مئے جہد ءَ ہوار بنگوں، انشاءاللہ ما شمئے گونا گون انگوں۔ من ہم چہ شمارا ہمے امید داشتہ، شما الم منی ہمراہداری کن۔ جانی بلے جہد پہ قوما بکن، جہد پہ ننگا بکن۔ اے جہد آزادی، جہد جنگا بکن۔ پکو واجہ نوں پیداک ایں، شما کدیں دیم دات؟ ابا شکر۔ شر انت، تو شکران ءَ ایر کو، برو دلوتاں کاہ ءُ آپ کن، بلے ما ترا بگو ترمپی چاہ بیار گوں۔ شر ابا، رند دئینش۔ دل پرے برو شکراں ایر کن، بزگاں شکراں کے ورگا انت کہ ترا ایشی توپان کت۔ سر وپتگ، برو شکر بگر۔ اے چونیں نواہگی یے؟ چیری وٹو گوں نئیں۔ اے شکر کجا رواں؟ الم اے شکر یکی وارتی۔ مرچی ما سرے بیں بریں کئے وا۔ دل پہ شکرا مر کوئل کو۔ ایشاں شکر ودا کلام تکا چیر داتگاں۔ ہاؤ، ہاؤ، شکراں تو نہ ورے پر تو حرام باتاں۔ شکر بال کناں رواں۔ بے ہدا من دپ کمکے زہرم چمیشا دانسکی دپا کو۔ تو چنکہ جنین منی لوگا اتکگے مدام تی دپ زہری۔ کش شکراں۔ جنین من گوشیں شکراں کش، پندولگاں کش گوں۔ کش گوں پندولگاں چے؟ بزور شکراں ظالم، ما مار چیزاں کہ تو پہ ما مردے نہ بے۔ دریگتے کہ من گوں تو سانگ نہ کتی۔ شریں واز مکن درا برو۔ نہ لوٹیں تی وازا۔ کلام جتگ گوں جنینیا۔ گندی شکر گاراں۔ ہمک روچ کہ شکراں وارت تو رو، مرچی شکر پجگ بی کہ تو شکراں ورے و روے۔ اما ترا چیا تو گریوگا ئے؟ اما تو چیا گریوگا ئے؟ اما تو چیا گریوگا ئے؟ اما چیا گریوگا ئے؟ اما گپے وشش منی دپ زاری من زی پاتی نہ برے تو نہ ہا بوار۔ ابا، ما ترا چی بوتگ کہ گریوگا ئے؟ ہچ مرگ تئی ماتارا نئیں۔ سیر شکر 100 کلداریں۔ من کار نشکہ چائے گرادی وریں۔ تئی مات چنک جنت و گژورت گژورت وارتی۔ انگہ نشتہ گریوی؟ کلامی بگریوائینہ۔ ابا، پہ دنزی شکرا پرواہ نیست، تو بایدیں چو مکتیں۔ منی چک جاوید جان، من چون چو مکتیں؟ گران نہادی مرچی شتہ آسمان سریں۔ ہمے گران نہادی وجہ پت چکی نہ، چک پتی نہ، جن مردی نہ، برات براتی نہ، پدا بھی اے گران نہادی ما شما وت آرتا۔ ہمے گران نہادی وجہ مرچی تی ماتر کلوز کلوزے پری۔ ابا، تو شر نہ کتا۔ مار کو تو شر نہ کتا، درا چہ لوگا برو۔ پادا درا۔ نہ لوٹی گریوگی۔ کلامی لالو کبشت بلکن جاوید جان زہر کت۔ اے چورا نیا گوست؟ او چورا، چورا، چورا بوشت کمکے۔ کلاما جتا گوتی ڈگر یارا اوشتگے وڑا نئے۔ او چورا بوشت۔ اے ہمے بے تابک نہ من توارائیں۔ اشرا چونیں کارے مرچی پما کپتا۔ بارے کرے رئی۔ بچہ بے تاب لٹی پیداکیں۔ یار شریں بے جائی۔ ما شکر بجا۔ ہاں، بے تابک، ہیر تو من راہ رنداں توار کو۔ من نام بے تابک نہ، من نام بے تاب بلوچ ایں۔ کہ بے تابک۔ شریں گڑا بے تاب، تو منا چیا توار کو؟ چورا جان، گپ اش کہ تو بے لٹن لوگا سر کن گو شنکو۔ جنجال بے بلے لٹن لوگا سر کن گو۔ بیتا من وتی ارا داروکا چا نہ لڈی، منی بہائی ارے۔ دنچی ہنڈا کہ تو داروکی نہ لڈے شاکی ہراب باں، بیا شنکو لڈش۔ منی دل ءَ چہ ہنڈا شتریں۔ چورا جان، گوستگیں وھدا منی دستا ہرچ ردی بوتا، آں درگزر کن۔ شر تو من ایکا مجبور کنگا ئے، گڑا من برینے، ہمے یکیں سریں۔ یک سرے شنکو اشیں، یکے ہمے ملکے سرا ایں۔ ایشی ءَ ادا ایر کناں، آئی کاراں۔ گڑا تو چو کن، بیا ایشی ءَ لڈ ارا ارا، رواں یک پرگے دوئیناں ہمودا ارا لڈ تی لوگا برنے، تو چی گوشے؟ چورا جان، ایشی بل ہمدا ایریں، آئی رواں کاراں۔ بیتا بنو وھدے دزرا ہچ بھروسہ نے۔ تو ادا ایرے بکنے بیا یک زرت شو، ایشی ءَ لڈ، تیو ءَ بڈانے، ارے بڈائیں، پرنے ہمودا ملک سرا دوئیناں پدا لوگا براں، بیا لڈی۔ شریں، چورا جان، تو کہ گوشے بیا لڈنے رواں۔ آئے رد کپ، جلدی رد کپی۔ لڈی۔ لڈگاونی یہ۔ ترا کلام نہ جاں، بارے آچی لٹانی بیر ترا گرین نہ گرین۔ لڈتا؟ لڈتا برابر۔ چروک جان سوار بینگو۔ گری گو بچکیا، دارو کنے ایرو کئیں۔ دارا ایر مکن، برو گڑا۔ برو گری۔ یاڑالی ارا۔ بیتا۔ مسکئی بگری بل دارو کا شتر با۔ چورا جان، تی یاری سکیں شریں بہائی نہ کنے۔ گنوکو کہ بہائی کئیں، ارے نئی پورا گاڑی یے۔ گوشگ نہ لوٹی۔ اے، میرا آتے۔ بیتا دومی سر اشی ادائیں۔ آو ہمیدا۔ بزو۔ بیتا بے سرا ایر کن، ایشی شر کن دون لڈاں شریں، ہمدا ایر کن، پہ تنگی کناں برنی شریں۔ چورا جان، آ سر ہمیشیں، من رئیں سادہ کاریں، تو وڈ ڈولے بکنیش۔ شر تو برو۔ من کائیں شر بہ بن بلے ہاں۔ شر رو بان۔ ہمیش من نو کائیں۔ بزو، لج نہ کن، من انو کائیں۔ آ ترا یاد نہ بیت، مہمان دے وتی ہرے گمنا لٹ دا، تئی من دارو کن بری دانچہ گنوکوں۔ اے کلام تک سکیں کبوئی، آ روچی مشرا ہرے وڑا لٹ دا، پدا رد کپ۔ بے تابک نو اے دوئیں سرا بڈے سرا بیار، من نو شتوں، تو منا گندے۔ کلام اے جا۔ انت کہ منی دارو کمبر۔ کلام ترا تئی دارو کمبری۔ ایکہ، ایکہ میرا ہاتھ ہے۔ گندے مرچ منی لٹاں مبا، چہ منی لٹاں زوری سرا یکی ژندی کئیں۔ سکی مرے سادی ریدگی۔ اے لٹنگا ما وڑاں وا۔ چورا، وہ چورا، چورا، ای کواشو، کلام۔ اے تو تی گرنی یارا، وتی منا اشی منا بیریگے، ترا کلام و جمی دستا تو کپے۔ سوچ اشی یارا بڈے سرا برینیش۔ ار، اچو گرانا سوچش۔ گو یکیں سرا دگہ دیری من لوگا سرا توں۔ او ایشی سوچ ہمائی ہمے دارائیں۔ انگا گوشی چمنی را شتریں دگار نی، میں راتی ہر شپی کلام تے یرا را بجنات۔ سیرے آلو بدے۔ ایشی چارا نہ دیئے؟ بزور جہندم بو۔ تئی زر چیچو بوتاں؟ 50 کلدار آلوانی، 4 کلدار سوپے۔ تئی ٹوٹل 54 کلدار بدے۔ بزو۔ جہد پہ قوما بکن، جہد پہ ننگا بکن۔ یار گران نہادی مئے وڑیں گریبانی سرین پوشتگ۔ ادا بچار۔ یار گران نہادی اتکتہ۔ آزادی جہد جنگا بکن۔ جہد جنگا بکن، جہد جنگا بکن۔ جہد بیا۔ بیا ادا۔ گونڈل تو چی زرتا؟ آلوان زرتگاں۔ سیری چیچکا زرتا؟ 50 کلدارا۔ تو برو اشاں واپس کن، بگو ما 50 نزورنی۔ گنگی تو چی گوشت؟ من اشاں واپس بکئی، من لوگا بروئی مات چو منا پژمیگا ٹپی۔ مات ترا نہ ٹپی، تو برو اشاں واپس کن، بگو تو 30 کلدار من ندیائے، من نزورانی۔ گڑا 30 کلدارا دنتی؟ ہئو، تو برو ترا دنتی 30 کلدارا، بلے منی ناما بگر، ہئو، برو۔ ہو جہد پہ قوما بکن، ہو جہد پہ ننگا بکن۔ اڑے یار، 30 کلدارے آلو 50 کلدارے دیگانی، چوشیں ظالمی دکان والانی، یار حد کتا یار، گوس بگی ہمیں شکرکا۔ بزو تئی آلواں، بدے منی زراں۔ چہ؟ زاناں منی آلو چونیں؟ تئی آلو شراں، بلے منی زراں بدے۔ من رئیں دگہ جاگہے زوریں۔ بلے پرچا؟ 50 کلدار گراناں، بدے منی زراں۔ آخر 30 کلدار دے من زورینی۔ شتر ہمشی منی زراں بدے۔ ہر جاگہ 50 کلداریں۔ شریں مسئلہ نئی۔ تو پنچی مدے، 45 کلدار بدے۔ 45 ہم گرانیں، 30 کلدار دے من زورینی۔ شتر ہمشی منی زراں بدے۔ 30 کلدارا؟ پکو، گڑا تو پر یوشکا بزوری۔ شریں۔ تو بیا وتی زرانی جندا بزور بیا۔ جہد ہر کس بکن، جہد پجا بیا، جہد تو ای 20 کلدارا بزو، بلے بچہ کسی کل نام نگرے کہ من 30 کلدار زرتگاں، ہاں؟ شمئے وڑا نوں ما شر زاناں۔ واہ اڑے زنگی واہ، زنگی زندہ باد۔ زنگی زندہ باد، زنگی زندہ باد۔ اے زنگی پہ شما واسطہ ہچ نبی۔ چکاں، برو امی ءَ را بگو نان ءُ شیراں بیار، مارا گژنا کش۔ ابی، ایکے شیرے ورگا ما مرتاں، برو بازار ءَ دگہ نارشتی بیار۔ چکاں، ما اے میتگ ءِ مردماں شور کتا کہ چیزی وھدا ما نرواں بازار ءَ سودائی ءَ۔ ابی، گڑا شما بازار ءَ سودائی ءَ نہ روئے، مارا وا گژنی کشی۔ من چک، شمارا گژن نہ کشی، مرچی شمارا من شریں وراکی وارینی، بڈل ءُ شیر۔ شما بروئے بڈل گوجے بیائے، ما شمارا شریکیں دئینیں۔ ابی، بڈل چی یے؟ آ وڈے وھد تو سک وش ات ئے۔ ہر کس ءَ بڈل ءُ زیرکیں نام زانت۔ کساناں بگر داں پیریناں درساں زانت۔ ابی، برین نے گڑا بڈل ءِ رندا۔ برین نے چکاں بڈل ءِ گوجگا۔ او چکاں، شما بیائے داں امی کرا بنندے۔ چکاں، بڈل وئی پیشانی تہا بی، برنے بھریں چارنے۔ چکاں، اے پیش بے بڈل نبی، بچار شما بڈل گندے۔ چکاں، اگاں شما بڈل ءَ نزانے، ادا بزیں پیشی گندے، منا حال دیے۔ بیا یا بیا، یک ایشیں۔ کن، مرچی مارا ہمے یکیں بس ایں، برے نگراد ءَ نئے۔ ابی، اے وہد ءِ بلوچ نزاناں بڈل ءُ شیر چی یے ءُ چون گرادنت ئے۔ ما وتی وہد ءَ آلک ءُ زیرک، ترپشک، درہا وارتگاں، ہنو کس اشانی جندا نزان کہ چی یاں۔ ابی، ہمیشیں مرچی اشانی ناما ما تئی دپا اشکنگا ہاں۔ چد ءُ ساری ما نزانتگ کہ بڈل ءُ شیرا گراداں وراں۔ ابی، ایشی چون کناں؟ شی ابی پاٹو کناں کوٹنت ئے، آپ ءِ گوما لاڈی دیاں، شیر ءِ گوما ورنت ئے۔ چکاں، اے کوشاں بزورے بروئے بلکا بدیے، بگو شر بگرادے بچہ چادرا پکاں۔ برو بگوشے شر بگرادے۔ چکاں، شما مرچی اے وراں کہ برے، شما وتی پنچیں لنککاں گڑے۔ یک ما کلنڈویں داپا اشتان ہا بوتا۔ مے وقتا کہ ما اتکگاں۔ او 100 کلدار تے لوگا را ما بوتا، بدا کمپنی بوتے۔ چکاں بروئے باریں حالے بگرے، کوش انگت تیار نہ ایں۔ و ربی۔ اے ابی سک وشاں۔ من چک، وہدے بلوچاں گوں شیر و کوشا وتی زند گوازینتہ۔ اے ہنو بلوچ درتکہ گوشی بغیر بریانی ءَ مہ تساں، ساری ءَ دا بریانی کسا نہ وارتہ۔ سلام علیکم گل محمد۔ وعلیکم سلام، بیا دکان بنند۔ بلے پیداکوں۔ دکان، بیا شیر و کوشی بور گوں۔ واہ گل محمد، تو واکی بلوچے، مرچی تو پیشی وراکی ورگا ئے۔ بیا بور گوں۔ بلے وریں گوں۔ گل محمد، لال بی بی ماتا بنائیتگاں سک وشاں۔ ہاو دکان، اے لال بی بی ماتا بنائیتگاں۔ سک وشاں ماشاءاللہ۔ اے شکر ہے وا۔ سلام علیکم سیٹھ۔ وعلیکم السلام۔ چونے شکر، تئی طبیعت چونے؟ منی طبیعت اللہ شکر ایں، بلے گپ اش ایں کہ منی موسمبی و چماٹ ہلاساں۔ تو چمشاں چہ کریٹ کریٹے را دے۔ چا شکر، تو منی کرا باز وام کتا۔ نوں دل گوشے ترا وام مدیاں۔ سیٹھ، او سیٹھ، تو چو مکن منی روزگار ہراب بی۔ شکر، تئی روزگار ءَ شاہ ہراب کنات۔ منا ساری ءَ زراں بدے۔ اے نیٹ ورک خراب اں؟ انا، اے شما بند کتگ گرکیں۔ گوش بگی پٹانا، زہرے کہ تشکی دیر بی، تو جنوزان پہم زہر کن۔ اللہ ترا زہر کنا۔ دل مراد، دل مراد، او دل مراد۔ بلے پیداکوں۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ تئی پت کجا ایں؟ پت بازار شتا۔ بزو اے ناہ وتی پتارا بدے، وتی پتارا بگوش، اگاں شمارا چاہ ءَ مان بو، گڑا ناہا کارمرز بکنے۔ شریں۔ عزیر۔ ناہا پمگی۔ عزیر، دگہ گپے ہم منی پتا گوشت کہ وتی پتارا بگوش، لہتے روچ وتی پاداں بدارے، دکان والان کرا چیزے زورگا مروے۔ ادنا تو وتی پتارا بگوش، مئے نیمگا تہ دلجم بو۔ اے چورکی زی کجام گوں شتاں؟ چورک گون نو؟ آؤ۔ من نیائیں گوں۔ برو، اے ترا نہ کشی۔ منا نہ کشی، وتارا کوشارینی۔ منا کشت نہ کن، من نیائیں گوں۔ برواں، چے کنے ادا، مردم و ہمیشاں۔ من گوشی چورکی زی اینگو باں۔ ہر جاگہی باں برواں۔ چکاں اینگو آنگو بچارے زیروک بیتیں۔ گل محمد، زیروک گڑا ہمدا بیتیں۔ او زیروک اوں ہمدا استیں۔ محمد رضی و تننگا گار انت۔ ہاں، ہاں۔ براں باریں۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ شما جوڑ ات، وش ات، برابر ات، ٹھیک ٹھاک ات؟ الحمدللہ۔ ایر محمد شما دیر کو۔ چورا ما اے سیاہ جاہلیں بے تابا گو کہ اینگوراں کہ بیارو اینگو تل ملاں چاراں۔ ما شمارا ہمانگو چاراں کتا تل ملاں نیمگا۔ شر نوں پادا برو نے کہ دیر بی۔ ما شمے واسطہ نشتگ اتاں۔ پادا برو نے۔ نہ انگہ چو گران نیادی نہ کہ شما ڈنگر بورے۔ درامی چمچیں چوروکیں۔ مرچی مردمان تو کرے دی بگتے سک شر۔ سوچے۔ منی ہیال ءَ سبزتریں زیروک ہمش انت۔ شما لہتیں اے دیما بروئے، شما لہتیں آ دیما بروئے۔ گل محمد، ہاں۔ من تو بریں آ نیمگا۔ چورک تو راست گوشے، من تو بریں ہما نیمگا۔ بیتاب تو ہمے چادر بیا چیر گیج، بڈا انت چا کری۔ چورک تو ہما سبزتریں نیگا برو۔ ہما سبزیں نیگا۔ او ہما آئیا۔ چیر گیج، ما شما ہمشی چنڈن نے۔ گونڈو شما برو یک کرے من شمارا داری چیزی لگی۔ گونڈو شما بیائے منی کرا۔ ایر محمد سنبھال۔ پادا جہندم بوت لٹی لگی۔ چورک سبزتریں و ہمیش چیر گیج ہمدا۔ یار چیر گیجگا۔ بسی سک شر گندے گل محمد۔ شری اوشی ہوا۔ بجلی۔ گل محمد۔ ہاں۔ ماشاءاللہ شریں زیروکے۔ ہاں، اوکے، آپی وارتا۔ کدا نینگو؟ ہستیں آ جپتاں۔ گونڈو کنراں بچنے، گونڈو چوٹکاں پہریز کہ شمار ما لگاں۔ اے تنگا کٹکے وا۔ اے کجا کٹکے ہوں پشتا؟ بیتاب بس رون نے۔ تو راست گوشے۔ مرچی بس گپڑی بوتاں۔ بچکاں، ہمے ناو شیرا بیارے ورن تیو۔ اے، واجہ آجا، ناو شیرا بیارے۔ گل محمد۔ ہو۔ من گوشی ایر موزی توار ایشا بس کو برین نے۔ بس انگڑ برین نے۔ ناکو گل محمد، ہمے چادر لمبا دے۔ چورک بزو ششر نرے چائی۔ نرے دے۔ بزو۔ بزو بریں۔ ساری بو۔ ہاو گل محمد، تو گوں زیروک ءِ چنگا دیریں ترانگے نوک کو۔ او ایر محمد، داں کہ اے وڑ نہ کنے، اے گران نیادی مئے سرا نہ چھٹی۔ تنگے چو گران نیادی نہ کہ شما زیروک بورے۔ سجنا رپتا آورتا برنے زیروکا، درامی چورکیں۔ بیتاب ترا زرکے کہ اے میتگیں مردم گران نیادی ءَ ہلاس بکناں۔ منا چی؟ منی برے سیری چمٹ پہ کلدارے بی منی زوری یا 100 کلدارا بی منی زوری۔ انو گران نیادی نہ، گران نیادی ہما وقتا گران نیادی کہ سیری چماٹے 1000 ایں، پیمازے 500 ایں۔ ہمے پرتکالیں موسمبی ایں، مالٹیں چی ایں، اے پہ دوائی مرسی نوں گڑا گران نیادی ایں۔ تنگو گران نیادی جنی۔ چی گوشے واجہ ایر محمد؟ ادا واجہ بیتاب تو رد ئے۔ اے پٹتگیں ہمشانی بدلائیں۔ واجہ بیتاب، مئے وڑیں گریب کہ پہ پیمازی وتی روچا شپ کناں، مئے دل ءَ 100 کلدار بازیں۔ گوں تو کس گپ نہ، چلیں کلا۔ شما گپاں بلے، شمارا ہر چیزی گوں و برے و رونے۔ منا نائے گوں۔ ہم کم شیرا گوں برے و رونے کہ شپ دیما ایں۔ اے چادرا پاک کن، من نان ءُ پیمازے آؤ گوں۔ بس کن چکاں، نوں رونے۔ پاد آئے برونے، نوں شپ بو۔ اے چون؟ چیزے روچ بی، ہچ گراک نے سودایا۔ اشی مگسکیں گاکیں۔ گراکاں بل۔ اے درستیں میتگے مردم گاراں۔ چو بوت کہ ہمے پنجاب ڈنگیا ہتک و میتگ درست تباہ کو۔ بہدے مگس کہ دگہ ہچی نی۔ مگس چو نبی۔ درستیں کہ سبزی گہتگاں۔ تو بچہ بیا، اے درستیں گہتگی سبزیاں در کن ڈنا چگل دے۔ مالکے گڑا نقصان بہ بی۔ آ سیٹھ کیت ایں۔ آ سیٹھ ءَ من چہ کجا چہ زر دیں؟ مرگ ءِ کو کو، مروے ڈاکٹر ءَ، ڈاکٹر روگ شمارا مرگ ایں۔ ما شما چون کناں؟ سلام علیکم ناکو۔ وعلیکم سلام۔ یا اللہ خیر، ناکو جوڑ ئے؟ شکر ایں اللہ ءِ۔ اللہ ترا جوڑ کنات۔ ناکو شری ءَ جوڑ بوتگ ئے، ڈڈ وش ئے، طبیعت وش ایں؟ شکر الحمدللہ، اللہ ءِ شکر ایں۔ ناکو بزکاریں ترو چونیں باریں؟ ترو ہمیشی بیچارہ کپتہ نالی۔ ہاں منی چک، باریں تو چون ئے؟ ترا ادا بلک ئیگا وش بیت؟ آو ابا وش بیت۔ دلپل، باریں لال بی بی زی چون ءَ؟ شکر انت۔ ابا جاوید جان چون ئے؟ ترو جاوید جان شکر انت۔ جاوید جان زاناں شمئیگانی اتکا؟ دلپل، جاوید جان زاناں کوا شتا؟ ناکو جاوید جانی جستا مکن، ہمے تئی جنک ءَ مارا گز گدلا داتا۔ تئی جنک ءَ ہمے ہر روچ کوکار ءَ۔ جاکا مرچی منا تمبل نہ بوت۔ من ناکو جاوید جانا دو ترندیں دانک پہ ہکل گوشت۔ گڑا پہ ہمے دوئیں دانکاں جاوید جان زہر کت و شو۔ من گمان کت، من گو بلکیں ہمدا اتکا۔ من نزانی منی جاوید جان کجا شت۔ مہرانی چراگ منی گاریں، شما کسا ندیستا باریں۔ مہرانی چراگ منی گاریں، شما کسا ندیستا باریں، شما کسا ندیستا باریں۔ پروشتگاں بے مانا، زانگ مئے سرے گمساریں، شما کسا ندیستا باریں۔ مہرانی چراگ منی گاریں، شما کسا ندیستا باریں۔ مہرانی چراگ منی گاریں، شما کسا ندیستا باریں۔ مہرانی چراگ منی گاریں، شما کسا ندیستا باریں۔ تمشم تو بختون ولاړو خانه. زار، زار، زار. کنه د یارانې وي، په قدر ستا و پوهېدم خانه. زار، زار، زار. کنه د یارانې وي. ښه دی چې غم مې در سره دی خانه. زار، زار، زار. مرچی ہرچ حساب من وتی واما سیٹھ شکر ءَ گراں۔ سیٹھ شکر، او سیٹھ شکر۔ ہاں، خانہ خراب کجا روے؟ بیا، بیا، مرچی منی درستیں وامان بدے۔ چے؟ سیٹھ تو زار گپتگے وا۔ زاناں من کدی گوشتا کہ من تی وامان ندیاں؟ گڑا ہمیشی ما اتکگاں منی وامان بدے۔ خان صاحب، راستیں گپ اش انت کہ چیزی روچ من دکان سودے جند نہ بوگانے۔ تو اچو روچ صبر کتا، ہنگت چیزی روچ صبر بکن، من وڑے کناں۔ من ہچ صبر مبر نزاناں، مرچی منی وامان بدے۔ اگہ نہ مرچی ہرچ تئی لوگا سامانے بوت، ٹیوے، پریج، ہرچی ہستے من درست براں۔ چے؟ تو منی لوگ سامانا برے؟ بیا برے کمو دیما کنز۔ سیدھا بو، سیدھا بو، دے مشوکا او پٹان۔ سیدھا بو۔ یا تو من چگل مدے ابو۔ یا تو وہاں باز نہ، 80,000 دینی۔ اللہ۔ انا خراب چو منی واما نہ دے تو، بل بگو، منی واما نہ دے تو۔ ابو۔ مرچی ترا بس ایں، باندا پدا کائیں، اگہ تو منی وام نہ داتہ گڑا بچار۔ چے؟ اے پہ من ہیبے گپیں وا۔ خان صاحب، پیدا۔ منی ہیالا اشرا لٹاں سار کو، تقریباً انچو لگے من۔ خان صاحب، بیا وتی واما بر گوں، باندا میا تو تکلیف مکن۔ بیا، تئی واما بیا، بیا۔ بیا تو ادا بوشت، ما کمے وتا چنڈی و گیگ کئی، صبر، آکا گئیں تی دوستیں جاگہ میں تو بیا ادا بوشت، بوشت، ہمدا۔ برو۔ تو منا جا، ہاں؟ اے بابا، منی لٹاں گنوکو، اشرا خان صاحب بتچ کہ اے تا خانہ خراب تے جندا جا۔ بوشت نا، تنگا ہچ چوشیں قوما گوہ نوارتا کہ بلوچ لوگ تہا بیت تو بلوچ بجاں۔ بیا، وتی واما بر گوں نا۔ تو دلپلی چک نہ ئے؟ بلے۔ تو گڑا کجا روگا ئے؟ ایرانا۔ ایرانا؟ ایرانا چیا؟ کارا۔ آپ۔ آپ۔ آپ؟ آپ۔ بلے کاریں۔ کئی کاگدے لوٹ بہ لرزانت پما۔ منی مرگ بژنا چہ موتکے بیاراں۔ یا دردے بہ ماراں۔ یا پما یا نیکیں دعائے بلوٹاں۔ کئی کاگدیں لنٹ بہ لرزنت پمن، منی مرگ ءِ بژنا چہ موتکے بیاراں، یا دردے بہ ماراں، یا پمن یک نیکیں دعاہے بلوٹاں۔ کئی نگرہیں دست، کیا ہست منی گم، کئی گونڈلیں چم کہ پمن ہرس گوارنت، منی راہ چارنت کہ چہ وت شزارنت۔ بژنا تو ارمان، اے سوزاں تو سوزمان۔ اے درداں اندوہ، ایشاں نیست درمان۔ اے درداں پریشان مبو، ہر کسی راہ مائیں، ادا کس نہ نندی۔ ایشاں نیست درمان۔ اڑے اے بزگیں دلپلی چکارا اے گرانیادی ءَ وتی ارجن جت۔ ہاں اڑے سعید تئی راست انت۔ اے گرانیادی ءَ بازینے انچو دلپلی چکے وڑا وتی ارجن جتگ ءُ انگت جنگ ءَ انت۔ مزار، بائد انت اے میتگ ءِ مردم وتی جہداں نوں یلہ مکن انت۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ چون ئے شما واجہ، جوڑ ئے؟ شکر اللہ۔ ہاں بیتاب، ترا چون انت، تو چو گنوکیں گوکا تچگا ئے؟ مرچی من نہ تچیں، بازارا پورا ہیراتیں۔ ہاں بیتاب، تو چے گوشگا ئے، چے ہیراتیں؟ آ گپا مجاں۔ اولا سیرے چماٹے بوتا 100 کلدار۔ نوں اگہ سدی دئے، انگت دگہ 90 کلدار داں۔ من نزانیں موسمبی ایں، پرتکالیں چی ایں، ایشی پہ دو دانگے 5 کلدار۔ بیتاب، تو وت نہ گوشتہ کہ میتگ ءِ مردم اے گیان نیادی ءَ ہلاس کت نہ کناں؟ من کوا گوشتہ، من شمئے وڑیں چکے نہ اوں۔ من رئیں ایشاں ایر کئیں دگہ لہتیں زر زوریں رئیں۔ پرتکال ءُ مرتکالی زوری کہ مرچی ہرچی آپارہ گون ایں۔ شر وش ایں، من کدی گوشتہ گران نیادی ہلاس مہ بی۔ گوشگ ءَ چہ گوشتہ، اے نوں نہ منی۔ اے گوشی۔ براتاں، شکریں اللہ ءَ کہ اے بازار ءِ مردم وتی جہد ءَ سوبمند بوتاں۔ اگاں اے سوبمند مہ بوتیناں، مئے گریبانی واستا اللہ وت ءَ۔ الم نہ انت کہ دکان والا وتی ساماناں ہشکا بدیاں، انچیں نیادے بکننتش کہ مردم زرت و بکن۔ شکریں اللہ ءَ اے بازار ءِ مردم وتی جہد ءِ تہا و سوبمند بوتاں۔ بیا، ٹماٹر سستا، پیماز سستا، بیا کہ آ بیا، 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 ٹماٹر سستا، پیماز سستا، آلو سستا، ریٹ سستا، بیا۔ کپتا مرچی، بیا، بیا۔ یک ریٹ کپتا، بیا۔ چے؟ اے ڈنا چونیں کوکار و آشوپے؟ رئی باریں حالے گری۔ بیا، مالٹا سستا ہے، سروپ سستا ہے، بیا، بیا، واجہ بری گوں، بیا، مالٹا سستا ہے، سروپ سستا ہے، بیا، بیا، واجہ، بیا، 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 اصل مطلب، بیا۔ بیا، بچار چونی مالٹا، ہاں، بیا، واجہ، مالٹا ہاں بر گوں، بیا۔ بیا، واجہ، سروپا بچار، بیا، واجہ، بیا نا۔ ٹماٹر پیما سستا ہے، بیا، ٹماٹر پیما سستا ہے، بیا، بیا۔ 15، 15 روپی سیری۔ چٹانی 5 کلدار۔ 15، 15 روپی سیری۔ آلوے 6 کلدار۔ چٹانی 5 کلدار۔ من چیا خاموشاں؟ بیائے کہ مال سستا ایں، بیائے کہ مال سستا ایں، ٹماٹر سستا ایں، پیما سستا ایں، بیائے۔ مال سستا ایں، مال سستا ایں، بیا واجہ، بیا، بیا، بیا واجہ، بیا واجہ، ہرچی تئی دل ءِ تب ءَ ہما ریٹ ایں، بیا واجہ بزو، 80 نہیں، واجہ تو کمو بدے، واجہ بیا بزوری، بیائے۔ بیا واجہ، بیا، بیا نا۔ مرچی کس زورگ ءِ رنگا نہ ایں، مرچی من نزانی باندی بکن چون۔ کس زورگ ءِ وڑا و نہ ایں۔ نوں ہرچ مال سستا ایں، بابا بیائے، بابا تو بیا شرے، نوں سستا ایں۔ بیا مرچی آپ آرا گونے، بیا لالا، بیا۔ ٹماٹ بزور اے، مال سستا ایں، نوں 80 نہ ایں۔ نوں ہما ریٹ کہ شما دل ءِ تبا ایں، پیماز ریٹ کنے، آلو ریٹ کنے، بیائے بزور اے، بیائے۔ ایکشن۔ نا ما تئی پیماز واپس کئیں، نا ما ترا 40 کلدار زر گیشتر دئیں۔ آؤ۔ زنا مسئلہ چی؟ حوصلہ کنے۔ ایکشن۔ نا ما تئی پیمازاں واپس کئیں، نا ترا 40 کلدار زر گیشتر دئیں۔ آؤ۔ حوصلہ کنے۔ شو مسئلہ چی؟ ایکشن۔ گڑا واجہ ما میتگ ءِ مردم چی بریں؟ ما وتی شپار چون روچ بکنیں؟ ایکشن۔ گڑا واجہ ما میتگ ءِ مردم وتی چی بریں؟ ما وتی روچ ءِ شپاں چون روچ بکنیں؟ بس کہ بجن ئے۔ گر رانے کنے چو برے کم چو۔ تو بجا میں لیچے سارے تہا ہے بجا۔ بجن جاؤ۔ بجن بچا۔ آ بگو، بگو من یلہ دی گرک پہ یلہ دی آؤ۔ ایکشن۔ ایکشن۔ بجن پیچو کہ نو بگو۔ صبر کا، صبر کا۔ ایکشن۔ بے آیا مکشی درائے چہ منی ہوٹلا درائے۔ واہ ڈے واہ۔ واہ ڈے واہ۔ وار۔ آہستہ بجنے۔ ایکشن۔ آؤ وار کم ترا۔ آؤ چارگا بزاں۔ آؤ بچہ دور دے ترا۔ آؤ۔ چے؟ ایکشن۔ سرا جال کم لکر رہے ہاں۔ وچتی زر 70 کلدار۔ ایکشن۔ بیا کہ سستا ایں، مال سستا ایں، شستا ایں، نو مال جند، جند سستا ایں۔ کاؤ۔ بیا کہ مال سستا ایں، نو 80 نہ ایں۔ نو بابا مال اچو سستا ایں، پیما سستا ایں، ریٹ سستا ایں۔ ابا بیا کہ سستا ایں، بابا بیا، بیا۔ بابا 80 نو، 80 نہ ایں، کچھ نہ بند۔ ایکشن۔ ابا بیا بزور، نو مال سستا ایں، نو 80 نہ ایں۔ نو ہما ریٹ کہ شما دل ءِ تبا ایں، پیماز ریٹ کنے، آلو ریٹ کنے، بیا کہ سستا ایں، بیا بزور ئے۔ من یک بگرا تا شد شمارا۔ لالک مکشی درا چہ منی دیما کہ جنگ تو کلامے بجان۔ درا چہ۔ تنگ نشت۔ کلام ناسوری۔ پاد گڑا۔ تو من کو تو من کو پاد نہیں ہاں۔ پاد اوشی۔ ایک تو یہ وڑ گوشی نا۔ ہاں۔ یا آواز پاد میں دومی آواز پاد۔ ایکشن۔ ما ترا گوشی ہچ گپ نہ کن، ہر پچ کن برو۔ لال بی بی اتکن۔ لال بی بی، او لال کے؟ ہر کے لال کے؟ تو ہر پچ کن، پچ کن۔ مردم یہ وڑ تو ور رہا ہوں۔ پچ کن ہوتی۔ بس، بس، کلے کلے ہو۔ ما ترا گوشی پچ کن۔ پچ کن۔ انچو جنی ہون شہمت کو۔ درا چہ منی لوگا۔ سارے دل پورا ہو گیا، مردم یہ وڑ پچ کن۔ دل پورا۔ دل پورا تو مزہ شکو۔ درا چہ منی لوگا چے بلا انت چے؟ درا، بزرگ دی۔ کلام دے۔ چیری وٹونگ نہیں، ای شکر کجا رواں؟ الما یکی وارتیش۔ مرچی سرے نی بری کیش وا۔ لالک ترا کلام و نہ جان۔ آؤ، آؤ، شکر ترا ہاراں۔ ایکشن۔ آؤ، آؤ۔ ایکشن۔ گوشی دو برے زوری۔ ایکشن۔ ابا پہ دنزی شکرا پرواہ نیست، تو باید انت چو مکن۔ دم نہ کش۔ ایکشن۔ ایکشن۔ ابا پہ دنزی شکرا پرواہ نیست، تو باید انت چو مکتیں۔ گرانیادی وجہ پت چکی نہ، چک پتی نہ، جن مردی نہ، برات براتی نہ، امی ابی نہ۔ اما تو چیا گریوگا ئے؟ اے پہ دوائی نہ رسی۔ انگہ شما ہما وقت نہ، انگہ شما۔ شیر ایر کا زار پسار۔ شیر ایر، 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 شما چار گی۔ ایکشن۔ شکو من برداشت نہ بیتے، پاو کے شکر کو آئے تے روچی کے شکر چالو دیتے، پدا تو شکران بار کو، شکران بار کو۔ ارے شکران بال کو۔ آ، بارے بگوشی۔ چورا، تو گو ارے بہا بلا ملار چس کت۔ تئی لوگ تو سیرے؟ شالا تئی لوگا زر، شالا تو سیرے۔ تو شالا سیرے۔ ہاں۔ تئی لوگا زر مچیں۔ ہاں۔ سر پر نبی۔ کٹ۔ ہاں۔ ریڈی، 1، 2، 3، ایکشن۔ منی سر پر نبی، زی منا چارشنبے وت گوشت کہ سیری پیماز شکری کرے پہ 20 کلدار بہا کتا۔ اے وا ہما زی پیمازاں چلا گیشتر من نزورین دی۔ تو گڑا حوصلہ بکن، دعوا مکن شنکو۔ ایکشن۔ مرچی چچی دوئینا یکی وام میں میرات۔ ریڈی، ریڈی، 1، 2، 3۔ تیرے پا 80 کلدار بہا کتا۔ اے مرچی پا چچ 80 نہ، وقت میں 20 تا۔ ایکشن۔ یہ نہیں پتا، ہمود شروع کن سرا۔ بس سرا شروع کن۔ ایکشن ہے؟ آؤ۔ ہر جا بس ہمیں اشکنگا کہتے ہیں کہ شکر گرانی، شکر گرانی، شکر آزمان سریں۔ کم ودا چپت۔ اے گران نہادی میں وڑے نوجوان۔ ہم دش پس زور نہیں۔ آؤ۔ کم ودا۔ ایکشن۔ زور بولت ما۔ ایکشن۔ کلام جڈے۔ منی باری آٹا ٹوکو بشار یا کہ میدا ٹوکو بشار۔ مرچی مطلب شریں دردے۔ ورنگو۔ ورنگو۔ یار، آ یار۔ وہ سارے درد ورنگو۔ ہاں۔ ایکشن۔ بند کن۔ ہاں۔ ہو جو۔